بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ بلند صلوات۔ گھن ٹیک عباس دے بازواں دی تے ٹری وطن توں ڄائی زہرا دی۔ جعفر طیار دے گھر توں ودھ کے بی بی سمجھی اے سنگت۔ سنگت بھرا دی۔ جیڑھا بندہ مکاݨ ݙیوݨ ہے، ہتھ رکھ کے سانوری چوکھٹ تے، تے رہیے عبداللہ کوں آہدی، آہدی رہیے جے اذن ݙیویں، وقتی نال ونڄاں، ݙو پتر تے چادر ماء۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ آہدی رہیے جے اذن ݙیویں، گدی نال ونڄاں، ݙو پتر تے چادر ماء۔ گھن ٹیک شبیر کچاوے دی، تے کھڑا ݙیکھے بھیݨ کوں آہدا، آہدا کھڑے ڳل قتل میݙے تے مک ویندی، تیݙا قدم نہ ٻاہر۔ تھوڑا جیہاں ساہ گھندا پئے، نہیں تھوں میں کچھ آواز نہیں، باقی ٹھیک۔ آہدا کھڑے توں عالیہ ہیں، اوکوں شامی آہدن، تے تئیں ہاں ویندا ہے لہندا۔ غریباں دے کیویں ٹرسیں شام دیاں او ڳلیاں وچ، تیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ تساں جیوو، تہاݙے ٻچڑے جیون۔ سارا ݙینہہ حسین دی مجلس، اگر تھوڑے تھوڑے نال تھیو تے چنڳا ہے۔ مہربانی کرو یار، اتھاں نال تھیو، تسیں تھوڑے تھوڑے نال تھیو۔ میں ماتم سݨاواں، ہر مجلس زندگی دی آخری سمجھی کرو۔ ہاں۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ وت سݨ، میں آکھے اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ نانی تے ݙاݙی کوں نال لا کے دروازے تے آئی ٻیٹھی ہے تے پچھدی ٻیٹھی ہے، ݙاݙی، میکوں ݙسیندیاں رہوائے، میݙے کیڑھے سڄݨ دی سواری پئی گزردی ہے؟ جناب عباس دی ماں علی اکبر دی بھیݨ دا متھا چمے۔ متھا چم کے آکھیس، ٻیٹھی ساݙے رلے ہیں، سواریاں ݙیدھی نئیں ٻیٹھی۔ جیڑھے نوجوان ٻیٹھے ہوئے، ہولے ہولے آکھیس، ݙاݙی، میکوں پیو دی غربت دی قسم، جئیں ویلے دا علی اکبر بھرا میکوں آخری ڳل آکھ کے ٹرئے، میݙیاں اکھیں دی دید مک ڳئی ہے۔ آباد رہو یار، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ اے جناب عباس دی اماں ݙسیندی رہی ہے، ہݨ بابا پیا ویندے۔ دعا کر کے آہدی رہی ہے، پوری اتری، جتھاں پیر ہووی، اتھائیں خیر ہووی۔ وت ݙسائی نے، چاچا عباس پیا ویندے۔ آکھیس، چاچا راضی ہاں، ناں نوی لکھا، میکوں بھرا دی شادی دا شوق ہا۔ لگڑی حویلی ہے، میں بیمار ہاں۔ وت ݙسائی نے، قاسم بھرا پیا ویندے۔ دعا کریندی ٻیٹھی ہے، خیر نال ونڄو، خیر نال ونڄو۔ وت ݙسائی نے، ہݨ تیݙے ونڈے دا بھرا علی اکبر پیا ویندا ہے۔ اکبر دا نام ہے، اکبر دی بھیݨ مٹی توں اٹھی ہے۔ ہکل مار کے آکھیس، اکبر بھرا، آخر میں تیݙی بھیݨ ہاں۔ اے لگڑی حویلی ہے، میں بیمار ہاں۔ پہلی ݙوجھی منزل تے سݨ گھنسیں جو بھیݨ مر ڳئی ہے۔ جیڑھا بندہ رووݨ آئے نا، اوندی اکھ دا میں ضامن ہاں۔ مصائب میݙی پنی ہوئی خرائط ہے، ہر بندہ مکاݨ ݙیسی۔ اکبر بھرا ہک دفعہ لہہ آ۔ علی اکبر آکھے، میں لہساں، توں پیسے ڳل اچ ٻاہیں۔ بابا ناراض تھیسی، توں ونڄݨ نہ ݙیسیں۔ ہولے ہولے آکھیس، اکبر انصاف نال ݙس، میں تیݙی بھیݨ نہ؟ شالا آباد ہوو، شالا تہاݙے ٻچڑے جیون۔ آکھیس، ہیں بھیݨ، متاں بابا ناراض تھیوے۔ آکھیس، ہک دفعہ لہہ آ۔ جلال پور آلیو، اکبر گھوڑے دی زین چھوڑیے، بھیݨ سر توں چادر لہائیے، زمین تے پائیے۔ بھرا کوں آکھیس، اتھائیں ٻہہ ونڄ۔ بھرا چادر تے ٻیٹھے تے بی بی ہولے ہولے آکھے، اکبر، میں سݨے کربلا بابا تیکوں سہرے پیسی۔ اگر بابا تیکوں سہرے پاوے تاں پاویں چا، بابا کھارے چاڑھے تے چڑھ پوویں، بابا ڳانا ٻنھی تے ٻنھیں چا۔ اکبر بھرا، بھیݨیں تیݙے نال ڈھیر پئیاں ویندیاں۔ اکبر بھرا، پلو کہیں کوں نہ ٻنھݨ ݙیویں، میں تیݙے ونڈے دی بھیݨ ہاں۔ آباد رہو یار، آباد ہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ نوجواناں دا حکم ہے، ساکوں ماتم پورا سݨوا۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ میں نوجواناں دے حصے دی مجلس پیا پڑھداں، بھرا نال ڳالھیں وی کریندی رہی ہے۔ بزرگ آہدے ہن، بھرا دے دامن نال ڳنڈھیں وی ݙیندی رہی ہے۔ اکبر آکھے، میݙا سلام۔ اٹھݨ لڳے، دامن کوں چھکی ملی ہے۔ علی اکبر ولا پچھاں ݙٹھے، کے کیتئی؟ آکھیس، جیڑھا کجھ بھیݨیں کریندیاں، پلو ٻدھی ٻیٹھی ہاں، پلو ٻنھا وی ݙے۔ علی اکبر آکھے، منگ، کے منگدیں؟ آکھیس، پلو ٻنھا وی ݙیندیں تاں تھوڑا جیہاں علیحدہ میݙے خیمے تئیں ڄل۔ کیڑھے خیمے تئیں؟ آکھیس، جتھوں میݙا جنازہ نکلݨا ہے۔ شالا آباد ہو یار، شالا تہاݙے ٻچڑے جیون۔ اڳوں ٹر ڄلیے ٻڈھڑی بھیݨ، پچھوں ٹرے جوان بھرا۔ تیں جملہ گھدے ہی نہیں۔ میں آکھے، اڳوں ٹریے ٻڈھڑی بھیݨ، پچھوں ٹرے جوان بھرا۔ اپݨے کمرے دا دروازہ کھولے علی اکبر دی بھیݨ۔ او سر توں چادر لہائیس، چادر لہا کے کمرہ صفا کیتس، صفا کر کے پچھے بھرا کوں آکھے، جے نال نہ نیندا اتھاں لا ݙے پیرے۔ ودی چم چم وقت نبھیساں۔ میں سمجھ کے تلیاں رسول دیاں، ونڄ روز طواف کریساں۔ آباد رہو، آباد ہو، آباد ہو، آباد ہو۔ آہدی ودی ہے جے نال نہ نیندا، اتھاں لا ݙے پیرے۔ ودی چم چم وقت نبھیساں۔ میں سمجھ کے تلیاں رسول دیاں، ونڄ روز طواف کریساں۔ اکبر ٹر ونڄ، بیمار ݙیہدی رہی، سڄݨ ٹر ڳئے۔ سوکھا نوی سݨا، میں آکھے بیمار ݙیہدی رہی، سڄݨ ٹر ڳئے۔ بزرگ آہدے ہن، مدینے توں کربلا تئیں اٹھاں دی مہار جناب عباس نپیے۔ بھیݨ ہئی محمل تے، بھرا ہئی گھوڑے دی زین تے۔ او آہدے ہن کربلا تئیں بھیݨ ہی سوکھی ہئی، جیڑھی محمل اچ ہئی سوکھی ہئی، جیڑھا گھوڑے دی زین تے ہا سوکھا ہئی، سوکھا ہئی نا۔ بھیݨ دی دید لڳی ہے محمل اچ۔ ݙٹھس بھرا دی کیڑھی حالت ہے۔ کہیں ویلے حسین گھوڑے دی زین اچ سڄے لݙ ویندے، کہیں ویلے کھٻے لݙ ویندے۔ بھیݨ دی نگاہ پئی، بی بی محمل اچوں ہکل ماری، عباس جی سئیں۔ بی بی آکھے، محمل روک، اٹھ ٻلھا، خیمے لا۔ عباس عرض کیتی، سئیݨ تھک پئے ہو؟ بی بی آکھے، میں نہ تھکی، گرمی ٻہوں ݙاڈھی ہے۔ ولا ݙیکھ میݙا حسین تھک پئے۔ شالا تہاݙے ٻچڑے جیون، آباد رہو۔ عباس اٹھ روکے۔ اکبر دے بابے دی دید لڳی ہے۔ شبیر گھوڑے دی واڳ ولائی ہے۔ جیندی توجہ ہے، میں اوں بندے دے جگر تے اڄ دی مجلس لکھݨا چاہنداں۔ جیڑھا بندہ آئی ہی رووݨ ٻیٹھا ہے، شبیر واڳ ولائی ہے۔ کولوں آ کے پچھس، غازی اٹھ کیوں رکن؟ ہئی نہ نوکر، ہتھ ٻنھ کے آکھس، مولا، اے ڳالھ پچھݨی تاں بھیݨ توں پچھ۔ شبیر ایویں بھیݨ دو ݙیکھ کے فرمائے، تھک پئیں؟ بی بی آکھے، میں نہ تھکی، گرمی ٻہوں ݙاڈھی ہے، میں جو ݙیہدی ہاں توں سڄے کھٻے لݙ ویندیں۔ میں سمجھے شاید میݙا بھرا تھک پئے۔ پہلا جملہ مصائب دا آہدا پیاں۔ شبیر بھیݨ دے محمل دو ݙیکھ کے آکھے، تھک نہ پیاں۔ سچ پچھدیں تاں میکوں دھی دا وچھوڑا نہیں ٹرݨ۔ آباد ہو یار، آباد ہو یار، آباد ہو یار۔ تہاݙے ٻچڑے جیون۔ حسین آکھے، تھک نہ پیاں۔ جوانی ہوئی، تھک نہ پیاں۔ میں تھک نہ پیاں، سچ پچھدیں نا، میکوں ٻڈھڑی دھی دا وچھوڑا نہیں ٹرݨ ݙیندا۔ اتھائیں شبیر بھیݨ دو ݙیکھ کے آکھے، جئیں ݙینہہ دا وطنوں ٹریا ہاں، ایں ڳالھ کوں روز سوچینداں، تیݙی قید دا صدمہ یاد آ ویندا ہے۔ تئیں بے وس ٻݙ ٻݙ وینداں۔ شبیر آکھے، میݙا پورھیا تھی برباد ویسی، جے بھیݨ تیکوں نکھڑے نہ۔ غریب آکھے، توں دین دی خاطر برقع ݙے، میں سر قربان کرینداں۔ آباد رہو، آباد ہو، تہاݙے ٻچڑے جیون۔ تھکݨا نہیں، میݙے لفظاں دے نال لاوݨا ہے۔ حسین فرمائے، عباس۔ جی سردار۔ حسین فرمیندے، اٹھاں دی مہار چوری ڄل، پردے داراں دے حوصلے ودھائی ڄل۔ میں وینداں علیحدہ جنگل دے دامن نال، میں ونڄ کے رووݨ دی دوکھ کڈھ گھناں۔ جلال پور آلے، حسین روندا ہا، مگر بھیݨیں توں لک لک کے روندا ہا۔ بھیݨیں دے سامݨے نہ روندا حسین۔ عباس مہار ٹوری، اکبر دے بابے گھوڑے دی واڳ ولائی، جنگل دے دامن نال۔ حسین ݙٹھے، ہک فقیر ہے، 4 سالاں دی دھی اوندے نال ہے، جنگل دے دامن نال ٹردا آندے۔ ہر ݙوجھے قدم تے فقیر دی دھی پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، بابا میں تھک پئی ہاں۔ شالا توں وسدا رہویں، میں تھک پئی ہاں۔ اے ڳالھ علی اکبر دے بابے سݨی ہے۔ وت ݙو قدم چا کے فقیر دی دھی پیو کوں آکھے، بابا تھک پئی ہاں۔ فقیر آکھے، سواریاں امیراں کول ہوندیاں ہن، اساں غریب ہیں۔ اے ڳالھ علی اکبر دے بابے سݨی ہے۔ تریجھی دفعہ فقیر دی دھی پیو دے اڳوں ہتھ ٻدھن، ہتھ ٻنھ کے آہدی، بابا، جے توں ناراض نہ ہوویں تاں میں علی اکبر دے بابے کوں ہکل ماراں چا؟ آباد ہو یار۔ میں علی اکبر دے بابے کوں ہکل ماراں چا؟ فقیر دھی کوں آکھے، میں رٹھا ہویا، میں رٹھا ہویا۔ اے ڳالھ سݨی ہے علی اکبر دے بابے۔ جوانو، شبیر گھوڑے دی واڳ ولائی ہے۔ سامݨے آ کے پچھس، فقیر، گرمی دے موسم تے دھی کوں نال لا کے کتھاں ڳیا ہوویں؟ فقیر ایویں حسین دے منہ دو ݙٹھے۔ آہدے، توں امیر ݙسدیں، گرمی ٻہوں ݙاڈھی ہے، میݙی کہاݨی لمبی ہے۔ شبیر آکھے، کہاݨی سݨا۔ فقیر آکھے، گرمی ݙاڈھی ہے۔ حسین آکھے، کہاݨی سݨا۔ فقیر آکھے، گرمی ݙاڈھی ہے۔ شبیر آکھے، توں کہاݨی سݨا، میں اپݨے آپ کوں ہیلک ودا کرینداں۔ متاں کݙاں میں اللہ راہسی کوں دھپ تے سمݨا پئے ونڄے۔ جلال پور آلیو، ہݨ علی اکبر دا بابا سݨدا کھڑا ہے۔ فقیر اپݨی کہاݨی شروع کیتی ہے۔ بسم اللہ کوں پڑھ کے آکھے، امیرا، حسین مدینے آلے کوں ڄاݨدیں؟ شالا تیݙے ٻچڑے جئیں ہن، توں آباد رہیں۔ حسین مدینے آلے کوں ڄاݨدیں؟ شبیر آکھے، ڄاݨداں۔ فقیر آکھے، میں اوندا مرید ہاں۔ حسین آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، میݙا وطن عراق ہے۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، ہر سال آندا ہم عراق چوں مدینے علی اکبر دے بابے دی زیارت کرݨ۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، ہک سال میں تیاری کیتی ہے، ونڄاں علی اکبر دے بابے دی زیارت کر آواں۔ امیرا، ایہا میݙی دھی ڄم پئی ہے۔ میں حسین کوں ملݨ نہ ونڄ سڳا۔ حسین آکھے، ٹھیک ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو؟ حسین آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، کجھ عرصے دے بعد میں تیاری کیتی ہے۔ میں آکھے ہݨ ونڄاں علی اکبر دے بابے دی زیارت کر آواں۔ امیرا، وت ایندی ماء مر ڳئی، ایندی یتیمی نہیں ونڄݨ ݙتا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، وت ٹرݨ دی آ تھئی ہے۔ میں ارادہ کیتا ایکوں ہمسایاں دے گھر ٹکاواں۔ ہݨ میں ونڄاں تے علی اکبر دے بابے دی زیارت کر آواں۔ حسین آہدا کھڑے، ٹھیک ہے۔ آہدے، امیرا۔ فقیر آکھے، امیرا، دھیاں کوئی نماݨی راکھی ہوندی ہے۔ شالا تیݙے ٻچڑے جئیں ہن، شالا توں آباد رہویں۔ دھیاں کوئی نماݨی راکھی ہوندی ہن۔ امیرا، جیلے میں دھی نال آخری وداع کیتے، میݙیاں بے انداز ہنجوں لڑھیاں۔ میکوں دھی آکھے، بابا، اوں حسین دا ناں ہی جیندا ہر ساہ نال ناں چیندیں۔ سچ ݙس، روندا کیوں ہیں؟ امیرا، سچاں دا مرید ہیں۔ دھی کوں ݙسم، جئیں حسین دا واسطہ ݙتئی، میں اوکوں ملݨ پیا وینداں۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ امیرا، میکوں دھی آکھے، بابا، توں پیا ویندیں شریعت دے مالک کوں ملݨ۔ جئیں ویلے مدینے ویسیں، علی اکبر دا بابا تیݙے کولوں پچھسی گھر دے حال۔ بابا جئیں ویلے تئیں اپݨے مولا کوں ݙسا نا، مولا میݙی چھوٹی جیڑھی دھی آئی، ہئی یتیم، میں اوکوں لڳڑے گھر ٹکا کے تہاکوں ملݨ آیا۔ حسین آہدا کھڑے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، میکوں دھی آہدی، بابا تیݙے اتے علی اکبر دا بابا ناراض تھیسی۔ تیکوں آکھسی، دھی ہکلے گھر ٹکائی آئی۔ تئیں سوکھا سݨائے، میں سوکھا پڑھے۔ اکبر دے بابے دا متھا گھوڑے دی کوچ تے آ لڳے۔ شبیر ٹھڈا ساہ بھر ڳیا کہ فقیرا، اے سچ آہدی اے، دھیاں ہکلیاں لڳڑے گھراں تے نہیں ٹکیندیاں۔ آباد ہو، آباد ہو، آباد ہو یار، آباد ہو یار۔ تہاݙے ٻچڑے جے ماتم سوہݨا لڳدے۔ جیڑھے نوجوان ٻیٹھن، جیڑھا آئی رووݨ۔ شبیر آکھے، اے تاں سچ آہدی آئی، دھیاں ہکلیاں لڳڑے گھراں چ نہیں ٹکیندیاں۔ میں راضی ہاں، میں مطمئن ہاں۔ ہݨ تہاکوں میݙی مجلس دی سمجھ آ ڳئی نا؟ میں وعدہ کیتے، میں سݨاوݨی نہیں۔ جیندی توجہ ہوندے جگر تے لکھݨن جملے۔ اتھائیں حسین فرمائے، مدینے ڳیا ہاویں؟ جی ہاں۔ پیراں کوں ملا آندیں؟ فقیر آکھے، ونڄݨ توں نہ ونڄاں تاں چنڳا۔ حسین فرمیندن، کوئی مدینے دا حال؟ اوکھے موڑ تے آ ڳیا۔ حسین سݨدا کھڑا۔ فقیر آکھے، امیرا، ٻݙدی دیگر ہئی، ݙینہہ لہندا پیا، اساں ݙوہیں پیو تے دھی نبی دے روضے دا طواف ودے کریندے ہاسے۔ آہدے، امیرا، یا نبی دے روضے دے وچوں ہک مستور دا ویݨ ہے، جئیں آکھے، ہائے او میں اللہ راسݨ دا بابا، ہائے او میں اللہ راسݨ دا بابا۔ آباد ہو، آباد ہو، آباد ہو۔ حسین آکھے، ٹھیک ہے، جوانی ہووی۔ حسین آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، اوں مستور دا ایݙا ݙکھا ویݨ ہئی، جئیں نبی دی ذری ایراں کولوں چوٹی تئیں ہلائی ہے۔ میں دھی کوں آکھے، اندر ونڄ، پتہ کر، اے کون مستور رل ڳئی ہے، جیڑھی غربت دے ویݨ کریندی ہے۔ ہݨ شبیر سݨدا کھڑے، آہدا کھڑے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، میݙی دھی اندر ڳئی ہے۔ تھوڑی دیر دے بعد میں ݙٹھے تاں میݙی دھی ٻہر آئی ہے، وال کھولی ودی آئی، سر اچ مٹی رلائی ودی آئی۔ پچھے میں، حال کیوں بݨائی؟ امیرا، میکوں دھی آکھے، بابا اڄڑ ڳئے ہیں، نبی دے روضے دا مجاور عراق ٹر ڳئے۔ 40 گھر دا دروازہ بند ہے، لڳڑی حویلی ہے، علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ہے۔ آباد ہو یار، آباد ہو یار، آباد ہو یار۔ تہاݙے وݙڑے جی ہن، میکوں دھی آکھے، بابا اڄڑ ڳئے ہیں، نبی دے روضے دا مجاور عراق ٹر ڳئے۔ لڳڑی حویلی ہے، 40 گھر دا دروازہ بند ہے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ہے، جیڑھی مٹی تے ستی پئی ہے۔ عراق دو منہ کر کے آہدی پئی ہے، علی اکبر بھرا، توں تݙاں ولسیں جݙاں میں مر ویساں۔ شالا توں وسدا رہویں، بڑی منظوری آلی مجلس ہے۔ آباد رہیں یار۔ حسین فرمیندن، ول، تھکدے تے نیوے پئے؟ حسین فرمائے، ول۔ آکھے، امیرا، اساں رات ٻہوں اوکھی گزاری ہے۔ علی اکبر دی بھیݨ دے ویݨ ساکوں سمݨ نہیں ݙیندے۔ جیلے ݙینہہ تھئے، میں دھی کوں آکھے، اندر لڳی ونڄ، پتہ کر آ سئیݨ توں۔ ساݙا وطن عراق ہے۔ سئیݨ دے سڄݨ عراق ٹر ڳئے، متاں ساکوں کتھائیں مل پوون۔ فقیر آکھے، حسین آکھے، ٹھیک ہے۔ فقیر آکھے، امیرا، میݙی دھی اندر ڳئی ہے، اے علی اکبر دی بھیݨ دے کئی سنیہے گھن آئی ہے۔ سنیہے ڄاݨدے ہو نا؟ سنیہا گھن آئی ہے۔ اے ڳنڈھڑی ݙٹھی وی؟ میں جملہ آکھدا پیاں۔ فقیر آکھے، امیرا، اے گنڈھڑی ݙٹھی وی؟ ہاں۔ مدینے توں گھن کے ایں جھا تے آناں توݨی، میں ہر قدم تے دھی کوں آکھے، اے گنڈھڑی میکوں ݙے، میکوں ݙے، تیکوں ساہی ݙیواواں۔ امیرا، میکوں دھی آہدی ہے، بابا، اے کوئی عام گنڈھڑی ہے؟ او بابا، توں ایکوں ہتھ نہیں لا سڳدا، اے ݙتی ہے حسین دی دھی۔ آباد ہو، آباد ہو، آباد ہو، تہاݙے وݙڑے جیون، وسدے رہو۔ میکوں دھی آہدی ہے، بابا، اے کوئی عام گنڈھڑی ہے؟ توں ایکوں ہتھ نہیں لا سڳدا۔ توں ایکوں ہتھ، میں ویݨ تے آ ڳیا، ہتھ نہیں لا سڳدا۔ امیرا، اے میݙی دھی علی اکبر دی بھیݨ دے کئی سنیہے گھدی کھڑی۔ اے امان گھدی کھڑی۔ توں دعا منگ۔ ہݨ ساکوں کتھائیں علی اکبر دا بابا مل پووے، اساں اوکوں اوندی دھی دے سنیہے ݙیوݨن۔ ختم مجلس، ویݨ شروع۔ تساں اتنی مدت دے بعد میݙی زبانی سݨ کے رو پئے ہو، حسین چپ رہیا ہوسی؟ گھوڑے دی ہک رکاب تے ول ڳئے اکبر دا بابا۔ حسین آکھے، فقیرا، دھی کوں آکھ، ہک سنیہا اکبر دی بھیݨ دا میکوں سݨاوے۔ فقیر ایویں دھی دو ݙیکھ کے آہدے، ہک سنیہا اکبر دی بھیݨ دا ایکوں سݨا، اے وی کوئی مومن ہے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ فقیر آہدے، اے وی کوئی مومن ودا روندا ہے۔ ہک سنیہا اکبر دی بھیݨ دا ایکوں سݨا۔ ٻہوں اوکھے ویݨ ہن۔ فقیر دی دھی میں حسین دے منہ دو ݙٹھے، وت چپ کر ڳئی ہے۔ ݙوجھی دفعہ حسین آہدے، ایکوں آکھ جلدی کرے، میݙا جگر چریندے۔ ݙوجھی دفعہ فقیر دھی کوں آہدے، جلدی ݙسا، اکبر دی بھیݨ دی کیویں نبھدی پئی ہے۔ شالا توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ میں وعدہ کیتے جو مصائب میݙی پنی ہوئی خرائط ہے، اے ٻچے ہی مکاݨ ݙیسن۔ تریجھی دفعہ فقیر دھی کوں آکھے، اے مومن ہے، اے مر ویسی۔ فقیر دی دھی میں تریجھی دفعہ حسین دے منہ دو ݙٹھے، وت پیو دے سامݨے ول آئی ہے۔ ایویں نکے نکے ہتھ بنھ کے آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں اڄ توں بھل ڳئیں۔ فقیر آہدے، کیویں میݙی دھی؟ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں اکبر دا بابا ایہو ہے، او غازی دا بھرا ایہو ہے، عالیہ دا بھرا ایہو ہے۔ آباد رہو یار، آباد رہو یار۔ ماتم، ماتم جیڑھا بندہ آئی روݨ۔ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں توں بھل ڳئیں، اکبر دا بابا ایہو ہے۔ بابا، غازی دا بھرا ایہو ہے، عالیہ دا بھرا ایہو ہے۔ فقیر آہدے، کیویں ڄاݨدی ہیں؟ کیویں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، بابا، جیندے سنیہے میں گھدی کھڑی ہاں، او بابا، اوندیاں تے ایندیاں شکلاں ملدیاں۔ آہدی ہے، بابا، اے ایویں روندے جیویں پیو دھیاں دے غم اچ روندے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ بابا ہے، ایویں روندا ہے جیویں پیو دھیاں دے ݙکھ اچ روندن۔ میں آہدی ہاں اکبر دا بابا ایہو ہے۔ فقیر دھی دی ڳالھ سݨ کے حسین دے قدم نپین۔ قدم نپ کے آہدے، اوں ویلے ݙسیسیں جئیں ویلے اساں ݙوہیں مر ویسوں۔ شبیر ٹھڈا ساہ بھر کے آہدے، سچ کھڑی آہدی ہے، اکبر دا بابا میں ہاں، غازی دا بھرا میں ہاں، عالیہ دا بھرا میں ہاں، ٻڈھڑی دھی دا بابا۔ توں آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ پہلے پرے روندی کھڑی ہئی، پہلے پرے روندی کھڑی ہئی، جیلے پک لڳس جو ایہو حسین ہے، ایویں کولوں آ کھڑی ہے۔ شبیر آکھے، ہݨ ݙس، میݙی دھی دی کیویں نبھدی پئی ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، جے ناراض نہ ہوویں، سنیہا اونویں ݙیواں جیویں ݙیکھ آئی ہاں؟ شبیر آہدے، سنیہا ݙے۔ آہدی ہے، جے دھی دا سنیہا سݨدیں تاں گھوڑے توں لہہ آ۔ آباد رہویں، آباد رہویں۔ شبیر جلدی نال گھوڑے دی زین چھوڑی ہے۔ حسین ݙیہدا ریہے۔ اوکھے جملے تے آ ڳئے۔ حسین ݙیہدا ریہے، فقیر دی دھی مٹی تے ٻہہ کے اپݨے وال کھولݨ لڳ ڳئی ہے۔ حسین ݙیہدا ریہے، فقیر دی دھی مٹی چا کے سر اچ رلاوݨ لڳ ڳئی ہے۔ حسین ݙیہدا ریہے، فقیر دی دھی مٹی تے ایویں ستی ہے جیویں یتیم۔ آہدی ہے، میکوں تیݙی بھیݨ دی چادر دی قسم ہے، میں ݙیکھ آئی ہاں۔ لنگڑی حویلی ہئی، ویڑھے دے درمیان ایویں مٹی تے ستی پئی ہئی۔ آہدی ہئی، اکبر، ہݨ میں مرݨ آلی ہاں۔ آہدی ہے، 40 گھر دا دروازہ بند ہا۔ تیݙی دھی ایویں مٹی تے ستی پئی ہئی، جیویں یتیم سمدن۔ ایویں عراق دو منہ کر کے آہدی ہئی، بابا، ہݨ میں مرݨ آلی ہاں۔ آباد ہو یار، آباد ہو، آباد ہو۔ عراق دو منہ کر کے آہدی ہئی، اکبر بھرا، توں تݙاں ولسیں، او جݙݨ میں مر ویساں۔ تیݙے ٻچڑے جیہے ہن، میں کمزور جیہاں بندہ، ایں توں اڳاں میں کݙاں کݙاں پڑھدا۔ سݨاواں چا وت وین۔ حسین آہدے، کوئی ٻیا سنیہا؟ آہدی ہے، تیݙی دھی ٹرداں تئیں آہدی رہی ہے، میݙے سارے سڄݨ ٹر ڳئے۔ آہدی ہئی، سنیہے اتھائیں ݙیویں، ٻیا کوئی ہووے یا نہ ہووے، میݙا اکبر ہووے۔ توں آباد رہویں، آباد رہویں۔ آہدی ہئی، جتھاں میݙا اکبر بھرا ہووے۔ شبیر آہدے، آ میݙے نال گھوڑے تے چڑھ، میں تیکوں دھی دے سارے سڄݨ ملینداں۔ این حسین گھوڑے دی واڳ ولائی ہے، یا فضہ دی دید لڳی ہے۔ اچا ویݨ کر کے آہدی، اصغر دی ماں، ہر ویلے روندی آویں، حسین دی، او حسین موزے نال دھی گھدی آندے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ حسین موزے نال دھی گھدی آندے۔ جوانی ہووی، تھوڑا جیہا آواز ݙے۔ حسین موزے نال دھی گھدی آندے۔ رو ڳئی تاں ویݨ سݨ۔ اٹھ ٻلہاؤ، اٹھ ٻہہ ڳئین، لہہ پئین، خیمے لڳ ڳئین۔ حسین فقیر دی دھی کوں ہاں نال لایا۔ آہدا، عباس اکبر، ذرا میݙے نال اندر آؤ، میݙی ٻڈھڑی دھی دے سنیہے سݨو، ݙیکھاں کیویں نبھدی پئی ہے۔ غیرت آلیو، سارے سڄݨ سنبھالے آئن، حسین فقیر دی دھی کوں مٹی تے رہایا۔ سید آہدے، من ونڄے تاں میݙی دھی دے سارے سڄݨ ایہے نی۔ نہیں، بس ختم ہو۔